مخلصانی عزیز با یک قرصکی بلند هردی دستا رو پیشواز میگیره. مخلصان عزیز از شما احتراماً خواهش میکنیم از جاهای خود برخیزید زیرا عین حال سرود ملی جمهوری تاجیکستان صدا خواهد بود.
پرویز منیر بلیز باخا یاردان باخا امام امام امید امو کتی تا کنسا امید بلیجیز ایسا زدی کورس برو عادی تستا درود با کل بینندگان تلویزیون ورزش، مخلصان و علاقمندان فوتبال. گزارش مستقیم ما از جریان بازی دسته‌های استقلال و پرواز آغاز می شود. خب در حال در آغاز این رقابت توجه میکنیم به هیئت‌های دسته‌های استقلال و پرواز، چون دسته استقلال تیم میزبان است. حالا از هیئت این دسته شروع خواهیم کرد. در دروازه تحت رقم 1 دنیس کالدینوف، بازیکن شماره 23 علیجان کرامتلوزاده، رقم 50 یوسیپ توماشویچ، رقم 13 زودکو ایوان. حالا حمله نوبتی و توپ در دست دروازه‌بان. خب تحت رقم 13 ایوان زودکو، رقم 55 منوچهر سفرов، رقم 3 تبریز اسلامов، رقم 6 امیربек جورابоев، بازیکن شماره 25 فران چریاک، تحت رقم 10 علیشیر جلیلов کاپیتان دسته، رقم 20 دلیر شریپов و رقم 80 مسرور غفورов. سرمربی دسته استقلال ویتالی لیفچنکا. اینجا میبینیم یک برخورد هم بود و بازیکن دسته دروازه‌بان دسته پرواز اندک آسیب گرفته است در همین حالت. در کنار ما شما تویر مومینوف است و بیاید توجه میکنیم به هیئت دسته پرواز، به هیئت البته دسته که تویر مومینوف آن را رهبری کرده ایستاده است. خب تحت رقم 97 اهلیدین حبیب‌الله‌یف، بازیکن شماره 4 دیلوار شریف‌زاده، رقم 81 پرویز عزت‌شاев، 73 کریلو волошин، تحت رقم 5 اسماعیل جان آخونجانов، رقم 11 بیدینکا یوگنی، رقم 13 امید اودینایف، تحت رقم 7 اموملی احمد خان، رقم 8 منیر دولتبеков، بازیکن شماره 9 بهادور عبدوولیف، تحت رقم 23 باشد کویکو دوان دانیل و سرمربی این دسته اشتراک که بالاتر اشاره کردم توهیر مومینوف. خب امروز بعضی از بازیگران دسته پرواز در هیئت این دسته حضور ندارند و خب یک از آنها این رمضان بختلیف است، بازیگری که در بازی‌های قبلی دسته در آغاز موسم برای دسته بسیار کمک کرده بود و تاثیر کلان هم رسانید در جریان بازی‌های این دسته، علل خصوص بازی دور اول. اگر خاطرتان باشد بازی بر مقابل دسته خب آنجا ایستراشن بود که در نهایت 2-2 به انجام رسید. دسته ایستراشن با حساب 2-0 پیشرفت بود. بعد از به میدان اومدن این بازیگر رفتی بازی تأخیری یافت و تا خود او قریب بود که در پایان بازی گل پیروزی آور دسته پرواز را میزد بعد از آن که حساب 2-2 شد. حالا این بازیگر آسیب گرفته است از زانوی خود و در سنجش دکتران قرار دارد. حالا معلوم نیست که چند وقت او نمیتواند به دسته خود کمک رساند و خب این مرحله حالا این سنجش ها تا کی ادامه می‌یابند و کی معلوم می‌شود وضع سلامتی این فوتبال باز که چگونه است برای ما معلوم نیست. شاید روزهای بعدی، شاید فردا، شاید پس فردا معلوم می‌شود که در خط به زانوی او چی شده است و چند وقت او نمیتواند که دسته خود را کمک نماید. یادآور می‌شویم که بازی دسته‌های استقلال و پرواز این بازی دور چهارم است در دوره رقابت‌های لیگ اولی مملکت و باید گفت که امروز سه بازی با قید گرفته شده است: ایستراشن بخش، سردار خوجند، استقلال، پرواز و با این سه رقابت بازی دور چهارم برگزار میشوند و با پایان میرسند. بعدا رقابت‌های دور پنجم شروع از 17 اپریل ادامه خواهند یافت که آنجا
دسته استقلال بر مقابل پیشرفت جدول در لیگ اولی بر مقابل دسته حاصلات بازی میکند و تیم پرواز باشد بر مقابل روشن در شهر خوجند بازی خواهد کرد. هجوم‌های پی در پی دسته استقلال در آغاز برطرف کرده شده ایستادند این حمله ها. باز یک حمله دیگر در اجرای بازیگران میزبان. ارسال زمینی با داخل جریمه گاه بود از طرف فوتبال بازی دسته استقلال و اما پاسی یوسف برطرف کرده شد. امیربک جراباyev پاسی به علیشیر جلیلوف با توپ پاس به عقیب Далее Шарипов добро در اختیار دسته استقلال نگاه داشته توانست در مرکز میدان عزت شویف در خانه ما و شما است. پرتاب تبریز هزاد مسرور پاسیو با کنار در ایوتای دو فوتبال باز مسرور مجبور شد که باقی پاس بدهد و توپ را در اختیار دسته خود نگاه داشت. انیحال اگر به جدول ما نگاه کنیم دسته پرواز همچون دسته نوکار در جای آخرین است با کسب یک امتیاز که یک امتیاز را هم دسته پرواز در دور اول از تیم استراوشان گرفته بود. اونجا دسته با حساب 2-2 بازی را به پایان رساندند در شهر خوجند. یک بازی واقعا دیدنی، یک از رقابت‌های اساس‌ترین دور اول بود. گل زیبایی زده عبدالفتاح خدایدادزاده یزدی دسته استراوشان که یکی از بهترین گل‌های موسم ملکه به حساب می‌رود که در آغاز در دور اول زده شد و بعدا در دور دوم این دسته بر مقابل تیم رگاتا دست بازی کرد در خوجند که با حساب 0-1 شکست خورد از دسته مذکور. در دور سوم بودین. در دور دوم باشد پرواز با مهمانی سردار رفت. دو دسته نوکاری لیگ اولی با هم بازی کردند و در این رقابت دسته از ودی ایسور توانست که غلبه به دست بیارد و حتی با حساب کلان با حساب 3-0 پیروز شد این تیم در همان رقابت. و شرک بالاترش را کردن در دور سوم از دسته رگاتا دست مغلوب شد. وقتی بازی نوبتی خود را این دسته در سفر بر مقابل استقلال برگزار کرده ایستاده است. این یک تجربه بسیار خوب است برای فوتبال بازان دسته پرواز که در سفر در مهمونی دسته استقلال قرار دارند، در مهمونی دسته قهرمان فعلی کشور و دسته بسیار قهرمان بسیار کاراته لیگ اولی و خوب برای یک دسته نوکار دسته که موسمی گذشته با واسطه بازی خوبش در لیگ یکم اکنون به لیگ اولی برآمد و میتوانند تجربه خوب بگیرند فوتبال بازانش. و البته که یک چیز دیگر را هم باید ما قید کنیم که دسته پرواز یک قطار از بازیگران با مهارت را به حیات خود جلب کرد قبل از آغاز این موسم و این تا یک اندازه حیات را پرخطر هم کرد. قاعده بازی بیرون شود در کنار بر مقابل تبریز اسلاموف. زد با پای فوتبال بازی دسته استقلال بازیگر تیمی پرواز امیربک جراباyev چرا عصبی است اینجا؟ صداش داور ارسالی بلند بعد جریمه گفت و توپ از میدان بیرون گردید. خوب اگر درباره دسته استقلال و موقع این دسته در جدول لیگ اولی گپ زنیم پس باید که بعد جوی هفتم نظر اندازیم.
الحال دسته استقلال در جای هفتم قرار دارد با کسب 5 امتیاز پس از 3 رقابت، 2 غلبه و 1 مساوی. معذرت 2 مساوی و 1 غلبه. و خوب بود در نظر داشتم که بعضی دسته‌ها الکی بازی دور چهارم خود را برگزار کردند، از تیم استقلال بالاتر قرار دارند، ولی این میتواند موقتی باشد و امروز مثلا دسته استقلال اگر که پیروز شود پس با کسب 8 امتیاز حتی به صدر جدول لیگ عالی برآمدنش امکان پذیر است. توپ در اختیار بازیگران دسته استقلال در مرکز میدان. پایده بازی ویران شد بازم. این دفعه مسرور غفاروف از پای افتاند بازیگری رقیب را. بازیگران پرواز امکان داشتند که با حمله روند در همین وضعیت. جانوف اون دست که از توپ را با بازی دارد. حالا از آغاز این رقابت می‌بینیم که اکنون اولین بار فوتبالبازان پرواز به نیمه میدان استقلال آمدند و تا اینجا امکانی مبارزه بردن برای زدن ضربه را هم دارند جانب دروازه استقلال. توپ در اختیار فوتبالبازان پرواز است. اوت و فایده استقلال. در این حالت تلاش‌های بازیگر شماره 11 بیدینکا برای نگاه داشتن این توپ نظر رس بود و حالا اینجا ببینید چگونه عزت شایف موقع درست رو اشغال کرد. از طرف دیگر پسی همدستش هم چندان پسی خوب نبود و فرصت از دست رفت. مسرور توپ رو هم از دست داد، خود بازی رو هم ویران کرد. حمله‌گر دسته استقلال در 15 دقیقه اول 4 قاعده ویران کنید. 2 بار فوتبالبازان استقلال قاعده بازی رو ویران کردند و 2 بار بازیگران دسته پرواز. در رقابت امروز در بازی دسته‌های استقلال و پرواز باید گفت که قربان مراد شریپوف از شهر ایسور داوری اساسی است. اکمل بوریف و کامران خیرالله زاده یاورانی هستند. بختیار کومیلوف باشد از شهر کلوب داوری چهارم است و در رقابت امروز همچنین ور هست.
عبدالله دولتов در ور دور اساسی است. پرویز یعقوبجون یووری است و گلافشان سرایوا باشد. نورهای تکراری رو پخش خواهد کرد. عزت شایف خود بازی رو ویران کرد. حالا این بازیگر در کنار خیلی زیاد خود بازی رو ویران کرده ایستاده است. ویتالی لیفچنکو در اکران‌های ما و شما سه نفری که موسم گذشته در فوتبال ازبکستان هنگامه کرده بود، دستش را به قهرمانی رساند و پس از یک موسم بسیار باقرار دوباره برگشت به استقلال و اکنون در استقلال آغاز این موسم برایش چندان باقرار نیست. ضربه کنجی به فایده دسته استقلال. ارسال جریمه‌گاه دروازه‌بان در حالت مشکل قرار گرفت ولی به هر حال این وضعیت رو برطرف کرده توانست. سفر منوچهر سفرов ضربه او از مسافه دور و دروازه‌بان توپ رو گرفت. بسیار ضربه خوفناک بود در اجرای منوچهر سفرов و مسرور به توپ رسیدن نتوانست در این حالت. اینجا ببینید در لحظه ضربه کنجی فکر میکنم دروازه‌بان به توپ نرسیده بود، اما اونجایی که ضربه منوچهر سفرov زده شد بسیار یک ضربه خوفناک هم بود. هجوم نوبتی دسته پرواز. اینجا باز یک حالت برخورد بازیگران بود که بعداً به ما نشان داده شد. مخلصان دسته استقلال حالا علیشیر جلیلوف را اینجا تشویق میکنن. شریفوف با پا برخست و رقابت ادامه خواهد یافت اکنون. بازی رو ادامه میدن دستا.
تو با بازی آورده میشه اکنون اینجا از طرف دیفاگری دسته نه تو با بازی آورده نشد هول اکنون با بازی آورده میشود مبارزه در مرکز میدان فوتبالبازان پرواز کم کم با بازی وارد شده ایستادند توپ از میدان زده بیرون کرده شد و برخوردی منوچهر سفرов اینجا غیر ورزشی بود در همین حالت خب داور واکنش نکرد به این حالت و اکنون امام علی احمد خان از کنج میدان ضربه کنجی رو اجرا خواهد کرد این اولین ضربه کنجی دسته پرواز از سر همین رقابت ارسال او به جریمه‌گاه منوچهر بود که به توپ رسید یا کرامت‌الله زاده با احتمال زیاد کرامت‌الله زاده بود فرصت ندادن فوتبالبازان دسته پرواز در حالت اول ولی حمله خوفناک اکنون بعد از پاس تبریز آغاز گردید جلیلوف پاس او ضربه و دروازه‌بان توانست که توپ را برگرداند اهلیدین حبیب اللهیف ضربه اجرا کرده فران چریک بازیکن شماره 25 از دسته استقلال بود البته مسرور غفورов نیز در کنار آزاد بود و آماده بود که توپ را قبول کند اما بعد پاس علیشیر جلیلوف این بازیگر خود ضربه زند و موفق نشد اوت با فوتبال دسته استقلال میگه داور اما فوتبالبازان پرواز باور دارند که توپ به بوی بازیگر استقلال رسیده بود علیشیر جلیلوف ضربه با پای راست از دروازه بلند رفت ضربه اجرا کرده علیشیر در 24 دقیقه آغاز رقابت حساب ضربه ها 6-1 است اشتباه خط دفاعی دسته پرواز حمله نوبتی باز یک ضربه دیگر شریپوف این بار ضربه زد و دروازه‌بان باز هم توپ را گرفت چندان ضربه خوفناک هم نبود تبریز اسلاموف برخوردهای روی راستی از دو طرف داور کارت زرد باید به بازیگر دسته پرواز دهد ولی فکر میکنم تبریز نیز اینجا عملکرد چندان خوبی نداشت عزت شایف کارت زرد میگیرد به خاطر ضربه زدن به تبریز در حالی که اونجا دیگر رقابت برای گرفتن توپ نبود اینجا یک از اون استودی مربیان دسته پرواز حالا با عزت شایف میخواد فهماند که او همچنین یک فوتبالبازی کسبی چیتر باید عمل نماید ببینید چگونه رقابت بود اول او بر ضد تبریز اندک خوفناک بازی کرد و این عملکرد خود تبریز نیز پیش از این ضربه عملکردی که او توپ را گذاشت و رفت به قفس سینه رقیب زد این هم میتواند یک حالت غیر ورزشی باشد یک حالتی که خب حتی خود ویرانکنی حساب کرده شود اما چون حالت بعدی جدی‌تر بود و روی راست بود توجه بیشتری به آن وضعیت کرده شد در همین حالت
довар чикор мекунад инҷо? ба назди вар меравад ва ҳаракати Табрез Исломовро ҳам фикр мекунам месанҷад. Қурбонмурод Шарипов довари бозии имрӯза. بیاید ما هم توجه میکنیم به صحنه تکرار. اینجا اول تبریز ضربه زد و بعدا عزت شویف. خب دوبار دید اون صحنه رو و برگشت به میدان. حالا میبینیم تبریز اسلاموف نیست، فکر میکنم کورتیزار اونجا بکار کرده شد. کورتیزار و کورتی سرخ واقعا غیر انتظار بود. پرویز عزت شویف با کورتی سرخ جزا داده می شود اکنون. یک ثانیه بیشتر از ضربه زدن عزت شویف حرکت رقیب چرا اونجا با واگذاری کردن نشد از طرف داور و داوران تنها عملکرد او را با واگذاری کردند. بگذار این وضعیت کورت سرخ باشد برای این بازیگر، اما آن ضربه که تبریز زد اون را میتوانست داور حداقل یک آگاهی شفاهی بدهد یا کورت زرد نشان بدهد. اینجا منچر سفارov کورت زرد گرفت. حالت قبلی که با منچر سفارov بود با اشتراک او فکر میکنم داور رو در نظر داشت وقتی که اولین ضربه کنجی فوتبال بازونی پرواز به میان آمده بود. اکنون در این قاعده ویرانکنی دیگر او رو کورتی زرد داد. در حال فشار میآورند فوتبال بازونی استقلال. پرواز یک نفر کمتر ماند در میدان. ویرانکنی نوبتی با دور عبدوولیف باز داشته شد از طرف دفاعگری دسته استقلال. دو اکنون از ضربه جرموی مونده است که توپ را به بازی درآورد. یک نفر از تنها در نزد جریمه‌گاه دسته استقلال و دو تنها به خاطر او توپ را از همین جا رفع کرد. به این هم دسته پرواز در خط دفاع بازی میکرد. حالا اکنون بعد از آنی که کورت سرخ گرفت یک از بازیگران این دسته، حالا دیگر رسما و قول در بازی امروزه پرواز در دفاع قرار خواهد گرفت. تبریز ارسالی او با سر به مرکز جریمه‌گاه. دو این حالت رو برطرف کرد. منچر سفارov اوت با فوده دسته پرواز. دسته استقلال پس علیشیر جلیلوف بسیار خوب بود، دروازه‌بان به پیش آمد و قاعده بازی را ویران کرد. حبیب اللهیف
بازیکن دعوت کرده می شوند اینجا. عجب حرکتی بود از طرف دروازه‌بان. حالا با پیش آمدن این یک مسئله بود، ولی ببینید که به توپ نرسید اما پای خود رو گذاشت و در این وضعیت از پای افتاند فران چیریاک رو. فلسونی دسته استقلال رو ببینید. بازیکنان دسته پرواز اشاره میکنند که باید دروازه‌بانشان عوض کرده شود. در حالت احتیاطی دسته پرواز موردین معذرت در حالت احتیاطی دسته پرواز دروازه‌بان احتیاطی این بله موردین احمدوف است و در حالت احتیاطی دسته استقلال باشد دروازه‌بان احتیاطی موردین حسنوف است. همچنین مظفر سفرعلی مظفر. در یک گوشه دیگری از ورزشگاه بازم مخلصان دسته استقلال هستند و دوبار با نقطه جلویش ضربه پنالتی توجه میکند. اهلیدین حبیب اللهیف باشد اینجا کارت زرد گرفت دروازه‌بان. ضربه پنالتی رو کی اجرا خواهد کرد؟ امیربک جورابویف در نزد توپ قرار دارد. در اون شب روزایی که تیم منتخب بازی داشتیم فوتبال باز نگوسه گرفته بود ولی حالا برقرار شده و بازی رو ادامه داده ایستاده است. ضربه در اجرای امیربک جورابویف و توپ به دروازه وارد نگردید. همچنین سفر فاسیو امام علی احمد خان رو در میدان نگه داشت. چی شده است؟ بازم دروازه‌بان در این وضعیت از پای افتیده است و نمیتواند رقابت را ادامه دهد. مخلصان دسته استقلال از داور طلب دارند که به نزد وار رود تا صحنه تکراری آن اجرای پنالتی را ببیند که توپ به دروازه وارد شد یا نه. از آن حالت‌های تکراری که به ما نشان داد کارگردان البته ظاهرا معلوم بود که توپ به دروازه وارد نشده است ولی شاید آنجا نورهای بازم سوس کرده شده باشد که ما ببینیم. امام علی احمد خان که نسبت به منوچهر سفرов و علیشیر جلیلوف بازیگر جوانتر است حالا با این دو فوتبال باز موفق تاجیک اینجا صحبت میکند و نمیدانم درباره کدام چیز بحث دارد. دروازه‌بان دیگر نمیتواند خودش از میدان بیرون شود و گروه مخصوص یاری تجلیل دعوت می شود. بسیار یک بازی وزنین، بسیار یک بازی دشوار.
موردین احمدов وضعیت احتیاطی دسته پرواز اکنون به رقابت وارد می شود. ابیبولایف دیگر بازی کردن نمیتواند. بازی ادامه می‌یابد. اکنون دقیقه 38 رقابت است و در 10 دقیقه اخیر ما حالت‌های عجیب و غریب رو خیلی زیاد دیدیم. اولا کارت سرخ، بعداً پنالتی که امیربک جورابویف آن را زدن نتوانست. حالا باشد عوض شدن دروازه‌بان با سبب یوسف گرفتنش و خلاصه فوتبال تماشا نکردیم در 10 دقیقه اخیر. زگمله دیگری دسته استقلال شریفوف پاسی و باقی بازیکن در کناری راست و توپ از میدان بیرون کرده شد. اختارش خودی شریفوف میخواست در این حالت توپ را به جریمه گاه ارسال کند ولی موفق نشد. تلاش نوبتی فوتبالبازان استقلال برای به حمله رفتن. موفق نبودند در سازمان دادن هجوم در این وضعیت بازیگران دسته استقلال. امام علی پاسی و باقی خونجانوف با مثلا این بازیگر شماره 11 بود بیدینکا یوگنی. حالا اکنون هرچند تا این دم برای موردین احمدov یگان سنجش یا یگان حالت دشوار پیش نآمد در این رقابت بعد از اونی که چند لحظه پیشتر وضعیت احتیاطی با میدان وارد گردید، ولی در ادامه این بازی خب هنر و مهارت او را ما حتما میبینیم چون که فوتبالبازان استقلال حالا از این هم تلاش‌های خود را بیشتر خواهند کرد برای زدن گل. حساب به جریمه گاه مسرور پاس به کنار تبریز و
Баҳодур Абдувалиев сад гузошт. Не трогай! Не трогай! Оп, наш! Эй! Имом! Дуа! Куда? Стой, Рейф, только не дай вести. Олакнун Алишер Ҷалилов ба кунҷи майдон меравад. Барои тубрува бузиро варданд. Выход, Муха! Имом, выход, сразу выход! Муха! Исто ба ҷаримаго. Алиҷон дар ин вазъият соло сеп гирифт. бозиро идома медиҳанд даста. Боз ҳам топ футболбозони дастаи Парвоз ҳастанд. Дар марказ Баҳодур дар ихтиёри дастаи худ нигоҳ дошт. Арҷанд Чиряк ҳоло эътироз кард. Алишер Ҷалилов пасиё ба канор Манучер Сафаров ирсол ба дохили ҷаримагоҳ ва дарвозабон аввалин шуда ба тӯб расид ин дафъа ва тӯб дар дохили дарвоза. Масрур Ғафоров дар дақиқаи 45-уми рақобат акнун муаллифи гол мегардад ва ҳисоб 1-0. вақт ба поён расид ва ҳоло акнун ба қисми якуми бозии дастаҳои Истиқлолу Парвоз 5 дақиқа илова карда мешавад. футболбозон интизоранд ки садаи шакидовар баланд шаваду қисми хуб бозиро идома бидиҳанд. ҳоло нимаи аввал идома хоҳад ёфт. баъд аз талошҳои зиёде футболбозони Истиқлол ниҳоят ба задани гол даст ёфтанд.
دسته اکنون بازی رو ادامه میدن دوستان ارجمند و مخلصان دسته استقلال حالا از مسرور غفورов راضی هم هستن. پرتاب نوبتی علیشیر جلیلov بعد داخل جریمه گل بود، اما این بار بازیگران نقیب موندند و دروازه‌بان توانست که توپ را بگیرد در همین حالت. علی جان ارسالی با خط هجوم. شریفوف توپ را در اختیار خود نگه داشتن نتوانست. سرعت افزایی منوچهر سفرов برای گرفتن این توپ. بازی امروز هم مخصوصا قسم اول نه تنها برای دسته پرواز بلکه برای دسته استقلال هم بسیار وزنی پس سر شد. و هنوز زمان بازی دشوار ادامه دارد. مقابل علیشیر جلیلov این دفعه خود بازی ویران کردید. امالی احمد خان باشد حالا اعتراض میکند با دوور. امالی احمد خان از جمله فوتبالبازان بنهایت با مهارت در فوتبال تاجیک بها داده میشد، مخصوصا سالهای 2018 2019 و در هیئت نورسان تاجیکستان در جام آسیا تا فینال رفت، در جام جهان بازی کرد. نوبتی دسته استقلال بعد از ارسال علیشیر جلیلov ولی به هر حال توپ برگردانده شد. باز یک پرتاب دیگر راست به علیشیر جلیلov. خب دوستان عزیز قرار بود و انتظار می‌رفت که این بازیگر را با فوتبال بزرگ وارد می‌شود در کشور و یکی از بهترین بازیگران خواهد بود، اما حمله نوبتی استقلال رو می‌بینیم. مسرور غفورov موفق نشد این بار در اجرای ضربه. آخونجانov توپ را برگردان در این حالت و ضربه کنجی با فایده دسته استقلال به میان آمد. خلاصه امامعلی احمد خان با سبب‌های معین برای یک مدت از فوتبال دور ماند. اکنون این موسم او کارنامه خود را دوباره برقرار کرد و برگشت به فوتبال و حالا در دسته پرواز بازی کرده شده است. باز یک سال دیگر با جریمه گل از میدان بیرون شد. باز یک ضربه کنجی دیگر و این همه امامعلی احمد خان است در کنار ما و شما. پرتاب با جریمه گل دروازه‌بان توپ رو گرفت. و با همین دوستان عزیز قسم اول بین دسته های استقلال و پرواز به پایان میرسد. حساب 1-0.
Расходиться мечтами, если мы ставим четкие цели и не идем по ним через перекладку трудностей. Мы ценим комфорт, стабильность. Неприятные случайности, происходящие в нашей жизни, становятся для нас проблемой и, как правило, финансовыми. Несчастные случаи, аварии на дорогах, затопы в наших квартирах и пожары – это все большие условия, к которым мы приготовлены. Мы попадаем в долговые ямы, теряем привычный комфорт, долгое дело восстанавливаем нашу прежнюю жизнь. Программа страхования жизни, здоровья и имущества является гарантом сохранения своих денег в результате несчастных случаев. Сегодня страховая организация «Клима» стала именно тем щитом, благодаря которому сообщество жизни и комфорт остается с нашими клиентами в ситуации. Мы завоевываем доверие наших клиентов, угадывая страховые случаи, снимая позицию лидера по страховой выплате. Присоединяйся к самой защищенной семье «Клима» уже сейчас, оформив онлайн-полис на сайте klima.ru. Не стоит ждать выставки надежды, что самое главное. Салом алейкум мухлисон, як қарсаки балон мезоне ба макаса. Як борига хушомаде ба варзишгоҳи марказии шаҳри Душанбе. Мухлисони азиз, кадом нафари шумо чипта харидагиам медонед ки дар бозӣ иштирок мекунед? Кадоми чипта харидагӣ ку дастоша боло мебардорад? Чипта харидагиҳо ҳамаи тараф ҳамаи тараф. ҳозир мебинед ки дар пеши ман ини варақҳои шумо ҳастанд ки рақам доранд. Чанд рақам доранд? охирон 4 рақами охиронгие ки ман инҷа мебарам мехонам, бибинед кадом нафари рақамошон туғри мегирад, баъди бозӣ омада туҳфаҳошро мегирад. Шумо тайёре? Баландтар, баландтар, баландтар. ҳамагӣ 5 та приз аст дар бозии имрӯза. Якум призи мо футболка. ҳозир якум то метем, як қоғазро мегирам. охирон рақамошон ҳамон рақамо ғолиби футболка мешаванд. Тайёре? хушро нигоҳ мекунед. бинед ман то дӯстам варақҳоро ҳамаша. як варақро гирифтам. рақами 0264. 0264. баъди бозӣ омада метавонед шумо туҳфаи худро гиред. баъди бозӣ давом метиҳед. акнун рюкзак. ки соҳиби рюкзак мешавад? o'zi мебинем. як варақи дигар. 0921. 0921. як бори дигар 0921. баъди бозӣ омада туҳфаи худро гиред. бачаҳо баъди бозӣ омада туҳфаотро мегиред. ба назди дарвоза меед, варақи худро нишон медиҳед, баъд туҳфаотро мегиред. акнун термокружка. ки соҳиби термокружка мешавад? o'zi мебинем. рақами 4961. 4961. рақами 4961 соҳиби термокружка мешавад. давом метиҳед. чорум приз. бачаҳо чорум призи мо телефон аст. ҳозир мебинем ки соҳиби телефон мешавад. тайёре? ҳамаша айна гуфтестам, то донистам. рақами 6795. 4 рақами охир. 6795 соҳиби телефон мешавад. баъди бозӣ омада туҳфаи худро мегирад. 6795 соҳиби телефон.
اکنون آخران توفه موزه ما تلویزیون آخران توفه موزه ما تلویزیون روز میبینیم کدام نفر صاحب تلویزیون میشود رقمی 74 78 صاحب تلویزیون مخلصان عزیز تشکر زیاد به هر یکی شما ما غالبا رو معین کردیم بعدی بازی آمده توفای خود رو میگیریم 0264 0021 67 95 49 61 و 74 78 یک ترسکی بلند میزن مخلصان عزیز یک بار دیگه خوش آمدید به ورزشگاه مرکزی شهر دوشنبه
دوستان عزیز مخلصان فوتبال، آنهایی که بازی دسته‌های استقلال و پرواز را پیگیری کرده ایستادند از طریق تلویزیون ورزش، ما با قسم دوم بازی این دو دسته برمیگردیم. بعد از نیمه اول حساب 1-0 به فایده دسته استقلال است و دسته اکنون قسم دوم رقابت رو بین هم شروع میکنند. بله، صدا شد که داور مرکز بلند گردید و بازی را دسته ها بار دیگر از مرکز میدان آغاز کردند. یادآور میشویم که در نیمه اول گل یگانه را از دسته استقلال مسرور غفورов زد در دقیقه 45 آخر دقیقه 44 و اول دقیقه 45 و حساب را 1-0 کرد. البته یک پنالتی دیگر بود اونجا که امیربک جوراباєв بسیار عالی آن رو اجرا کرد، تو به تیر دروازه برخورد ولی بعد دروازه وارد نشد و حساب 1-0 باقی ماند. خلاصه اکنون دسته ها قسم دوم را شروع کردن. نه، یک چیز دیگر را فراموش نکنیم، در نیمه اول همچنین دوستان عزیز اونجا یک کارت سرخ بود. عزتشاه فضایت دسته پرواز کارت سرخ گرفت با سبب قصدن ضربه زدن با تبریز اسلاموف با دفاعگر کناری دسته استقلال و کارت سرخ گرفت، از میدان خارج کرده شد. اکنون دسته پرواز یک نفر کمتر بازی کرده است در این حال در میدان و باز یک رویداد دیگر در نیمه اول این بود که دروازه‌بان دسته پرواز آسیب گرفت حبیب اللهیف و سرمربی دسته مجبور شد که او را عوض کند. از احتیاطی موردین احمدوف را به میدان آورد و محض موردین احمدوف بود که بعد دروازه‌اش گل سر داد در پایان قسم اول. اینجا خب حالا ضربه کنجی به فایده دسته استقلال به میان میآید و توجه میکنیم به این امکانیت فوتبال بازان استقلال. بعدا به حیاط‌های دسته ها پره توجه خواهیم کرد. ضربه با سر اما توپ از دروازه بلندتر رفت در همین وضعیت. هجوم نوبتی دسته استقلال میتواند اینجا آغاز شود. قاعده بازی در مرکز میدان ویران شد. بیاید ما پورا به حیاط‌های دسته دیگر برای توجه کنیم. دنیس در دروازه استقلال است تحت رقم 78، علی جان کرامت‌زاده رقم 23، 50 یوسف توماشویچ تحت رقم 13، زودکو ایوان رقم 55 منچر سفاروف رقم 3 تبریز اسلاموف، 6 امیربک جوراباєв، 25 چریک فرانه، 10 علیشیر جلیلوف، 20 دلیر شریپوف و 80 مسرور غفورов. ویتالی لفچنکو سرمربی دسته استقلال. هیئت پرواز رقم 35 موردین احمدوف، رقم 4 دلوار شریف زاده، تحت رقم 81 پرویز عزتشایف بود که کارت سرخ گرفت، حالا دیگر در میدان نیست. تحت رقم 73 کریلو ولاشین، رقم 5 اسماعیل جان اوخونجانوف، رقم 11 یوگنی بیدینکا، تحت رقم 13 امید دینایف، رقم 7 احمد خان امامعلی احمد خان، تحت رقم 8 منیر دولتبکов، رقم 9 بهادر عبدولیف و رقم 23 کویکو دوان دانیل. طاهر مومینوف سرمربی دسته پرواز است. در اختیار بازیگران دسته استقلال و حالا با هجوم میروند آنها. امکانیت برای فوتبال بازان استقلال، اما مسرور
توپ رو توخی در اختیار خود نگه داشته نتوانست. باز یک پرتاب دیگر. هجوم نوبت استقلال این بار از کنار ادامه می‌یابد. اصال با جریمه فرصت داده نشد برای اجرای ضربه و اکنون این فرصت پیدا می شود. دروازه‌بان باید که توپ را از نو به بازی درآورد. مخلصانی دسته استقلال حالا دسته خود رو تیم قهرمان گفته اینجا دستگیری میکنند. مربی دسته استقلال اشاره میکند که قاعده بازی رو ویران نکن. این اشاره ها به منوچهر سفرов بود، به بازیگری که در نیمه اول الکی کارت زرد گرفته بود. شریپوف داخل فشار آورد. تبریز پس به علیشیر. اسلامov. امیربek جوراباyev. پس باقی. منوچهر سفرов. بازم پس باقی میشود اینجا. نوبت استقلال دروازه‌بان و پیش آمد و احمدov توپ را گرفت. یک برخورد هم بود با دروازه‌بان دسته پرواز. دروازه‌بان اندک سیو گرفت. پرواز با هجوم میگذارد. امام علی در احاطه دو کس و خیلی آسان توپ را از دست داد. سفرov نتوانست توپ را در اختیار خود نگه دارد در همین وضعیت. آیا اینجا خود بازی ویران نشد؟ بله، داور سرش خود را بلند میکند. بر ضد یوگنی خود بازی ویران گردید و حتی کارت زرد و زودکوف فوتبالبازی دسته استقلال داده می شود.
Зотя, встань! Слева крайний! 4! Ману, уходи! дарвозабони дастаи Истиқлол ҳоло ҳамдастаҳояшро инҷо раҳнамоӣ мекунад барои мавқеъ гирифтан дар Так стоим! девори дифоӣ. Зотя, уйди! Чуть лево! Лево! Сюда! Лево! Хорош! Все нормально! садошаки довар зарба ва то ба дарвоза нарафт. Баҳодир Абдуллоев зарба зад. Баҳодир Абдувалиев аниқтанаш. ҳамлаи навбати дастаи Истиқлол Сафаров ирсоли ва тӯб аз назди ду кас гузашт. Масрур Ғафуров ва Табриз Исломов, аммо касе ба задани гол даст ёфта натавонист дар ин вазъият. бисёр як фурсати хуб буд барои Масрур Ғафуров ки голи дуюми худро дар ин рақобат занад. аммо ӯ ба тӯб расида натавонист дар он ҳолат. барои эҳтиётӣ дастаи Парвоз ба ғайр аз дарвозабоне ки акнун ба майдон омад, Мурдин Ахмедов, боз ҳамчунин бозигарони дигар ҳастанд. Амирбек Ҷумаев, Табриз Мирзувалиев, Бекҷон Ҷурабоев. ҳоло ҳуҷуми навбати Истиқлолро мебинем чӣ мешавад. тӯб аз майдон зада берун карда шуд. Асадбек Ҷурабекзода, Далер Махатов, Муҳсин Рустамзода ва Маҳмудҷон Муминов. зарбаи кунҷи ба фоидаи Истиқлол. ирсол ба ҷаримагоҳ. ба задани зарбаи дурусту бехато даст наёфт дар ин навбат Иван Зотко. ва хуб дар ҳайати эҳтиётӣ дастаи Истиқлол Мурдин Асанов, Сафарали Музаффар ин дарвозабонон ҳастанд. Содиқҷон Қурбонов, Лука ҳамчунин онҷо Згурский аст. Мустафо Асанбеков, Меҳрубон Одилзода, Муҳаммад Назриев, Рустам Камолов, Муҳаммадҷон Раимов, Дмитро Билонок ва Хусрав Тоиров қарор доранд. ҳоло мебинем ки дар чунин як рақобати душвор, новаста аз ин ки ҳоло акнун Истиқлол пешсаф аст бо ҳисоби 1-0, вале ҳанӯз ин рақобат барои ин даста душвор паси сар шуда истодааст. Дар ҳоле ки рақиб як нафар камтар аз дар майдон ва дигар наметавон гуфт ки бози душвор аст. Манучер Сафаров пас задани гол даст ёфт ва зарбаи бисёр олию, зарбаи топдор ҷониби дарвоза. ҳисоб 2-0, дақиқаи 59-уми рақобат. Gol Rıza, basiga rekani 55 dastay Istixlol, muxlisga jo'ya, Sane takrori in gol رو می‌بینیم دوستان ارجمند. چگونه منوچهر سفرов یک نفر رو فریم داد و بعدا با پای چپ بسیار هم زیبا توپ رو توپ داد. البته مردین احمدov هرچند چایش کرد ولی به توپ رسیدن نتوانست.
و اکنون 2-0. درباره اون میگفتیم که در این رقابت کی رو میتواند سرمربی از هیئت احتیاطی به بازی بیارد. حالا اکنون بعد از 2-0 شدن حساب شاید ما با چنین خلاصه بیاییم که سرمربی میتواند نسبتا بازیگران جوانتر و کم تجربه تر رو با میدان بیارد در ادامه این رقابت، چون که از طرف پرواز یگان خیلی خوف و خطر احساس کرده نمیشود. عموما حمله های این دسته را مخدیم که ندیده ایستادیم و پورا بازی در دست استقلال است. در این حالت با احتمال زیاد ماز در ادامه این رقابت از هیئت احتیاطی دسته استقلال بازیگران نسبتا جوانتر با میدان میبرند. علیشهر ارسال نوبتی و با جریمه گاه و از ضربه کنجی. پاس داده میشود از کنج میدان. علیشهر آفساید. کاپیتان دسته استقلال علیشهر جلیلوف رو ببینید چگونه همدسته هایش رو راهنمایی دارد که برگردید به عقب و دسته رو کمک کنید. بازم هجوم و تو به دروازه وارد می شود. بله دلیر شریپوف این بار به زدن گل دست یافت. دقیقه 63 رقابت 3-0. تمام قوه و تلاش خود را فوتبالبازان پرواز در نیمه اول صرف کردند و در قسم دوم دسته استقلال اکنون از این حالت استفاده برده با زدن گل های خود پای در پای دست می‌یابد. صحنه تکرار رو می‌بینیم. دروازه‌بان علاج دیگری نداشت و پیش آمد و با یک حرکت شریپوف توپ را از او گذرانیده توانست و حساب را تأخیر داد. 3-0 اکنون. از هیئت احتیاطی بازیگران آماده میشوند برای میدان برآمدن. محمد جان رحیموف و خسرو طاهرов باز یک فوتبالباز دیگر هم بود آنجا. طاهر مومنوف در اکران‌های ما و شماست. این مربی باید گفت که موسم گذشته در 2 دسته کار کرد. اگر خطا نکنم یک مدت در دسته ایست روشن بود و در آغاز موسم سرمربی دسته ریگر تدز بود که موفق نشد در دسته ریگر و سرمربی در کار فعالیت و او را بعداً جواب دادند. مسرور غفورов از میدان گرفته می شود. مؤلفی گل اول و محمد جان رحیموف میدان وارد گردید. همچنین آنچر سفرов ترک میدان میکند.
ساعتی رقمی 77 خسرو تویرов وارد بازی گردید و رقمی 7 از اتیتوتی دمیترو بیلونک با رقابت وارد شد. بازی ادامه می‌یابد. تویرов شریپов پاسیو به علیشیر جلیلov محمد جان رحیمov از کنار حمله را ادامه می‌دهد. ضربه در اجرای محمد جان رحیمov مجبور شد که بخیه پاس بدهد و امیربک جوراباєв پرتاب به جریمه گاه اما کسی نبود در پاس بیلونک و توپ فوتبالبازان استقلال در جریمه‌گاه رقیب از دست دادن در همان حالت. سرمربی سه فوتبالبازی بسیار خوب رو به بازی وارد کرد. توپ در اختیار فوتبالبازان دسته استقلال است بازم. تویرов گزارشی او خود بازی ویران شد. داور اجازه میدهد که بازی ادامه بیابد و این دفعه شریپov خود بازی را ویران کرد در همین حالت. و در این میان شاید که باز هم تغییرات ها انجام داده می شوند. اکنون امید دینایف از بازی گرفته شد و بکجان جوراباєv به رقابت آمد. Не фали, Мука! дарвозабон бояд ки аз нав тӯбро ба бозӣ дорад дар ин ҳолат. медор мешавем ки дастаи истиқлол дар се даври гузашта ҳоло ба шикаст рӯбарӯ нашудааст, вале ғалабаҳояшам чандон зиёд набуданд. партоби бисёр олӣ дар иҷрои тоиров ва муборизаи шарипов барои расидан ба тӯб, аммо ба тӯб расида натавонист дар ин ҳолат. истиқлол дар даври аввал бар муқобили дастаи сардор бозӣ кард ва онҷо ҳисоб 0-0 буд. یعنی که باعث مساوی همان بازی به پایان رسید. ضربه جانبی دروازه استقلال و دروازه‌بان توپ رو برگرداند. باز یک ضربه دیگر. خلاصه در دور اول با پرواز 0-0 بازی کرد مساوی بر مقابل دسته نوکار در لیگ عالی مملکت. بازی دور دوم دسته استقلال بر مقابل رگارتا دست بود که اونجا با حساب 1-0 غلبه به دست آورد دسته میزبان یعنی استقلال. و پس از روزهای فیفا بازی دور سوم را اشتراک بالاتر اشاره کردم من
бар муқобили равшан анҷом дод ки боз ҳам мусовӣ 0-0 буд. Яъне дар се бозӣ 2 мусовӣ ва 1 ғалаба. Баъд аз овардастасаи Истиқлол خودم بازی بران شد بر مقابل فوتبالباز دسته استقلال. Журабоев пасина чандон хуби у ҷониби Алишер Ҷалилов ва боз як акшламлаи дигар аз тарафи футболбозони дастаи Парвоз. Қоидаи бозиро Хусрав Тоеров вайрон кард дар ин ҳолат. Квеко Дуан Даниел ҳамлагари ягонаи дастаи Парвоз ҳоло дар 5 дақиқаи охир 2 ҳамлаи хуберо ҳам тоҷиеро андозӣ кард ва ҳатто дар ҳолати аввал ӯ як зарбаи хавфнок зад. дарвозабони дастаи Истиқлол онро баргардонд. Дуах инҷо дар пушти пироҳани ин футболбоз навишта шудааст, вале дар протокол дуан аст. фикр мекунам пироҳани ӯ дақиқтару дурусттар аст. тағйиротҳо дар ҳайати дастаи Истиқлол. Амирбек Ҷурабоев аз майдон гирифта мешавад. Меҳрубон Одилзода бар бозӣ баромад. ва ҳамчунин як тағйироти дигар аст. Содиқҷон Қурбонов ба майдон мебарояд. Иван Зотко аз майдон гирифта мешавад. Ирсол ба ҷаримаго, зарба бо сар ва тӯб аз майдон берун шуд. Меҳрубон Одилзода ҳоло дар марказ ба ҷои Амирбек бояд ки бозӣ кунад ва маркази майдонро ба қавле ӯ бояд идора кунад дар баробари Алишер Ҷалилову дигарон. Хуб, яке аз бозигарони ҷавонтарин дар ҳайати дастаи Истиқлол ба ҳисоб меравад ин бозигар. Хеле ҷавон аст. ӯ соли 2025 яъне расо 1 сол пеш дар ҳайати мунтахаби то 17 солаҳои кишвар дар ҳайати наврасон дар бозиҳои ҷоми Осиё иштирок кард. Мунтахаби Тоҷикистонро кӯмак кард барои рафтан ба даври плей-офф. баъдан рохати ҷоми ҷаҳонро ба даст овардан. то ба дасти бозигари дастаи Истиқлол расид инҷо ва ҳатто дар ҷоми ҷаҳон бо ҳайати наврасони Тоҷикистон бозӣ кард. ҳоло акнун чун ба синни 18 солагӣ расид, ӯ дар Лигаи Олӣ бозиҳоро инҷо идома медиҳад ва мебинем ки дастаи Истиқлол ҳунар ва маҳорати ӯро баҳои хуб доду ӯро ба ҳайати худ гирифт. албатта дар ҳайати Истиқлол ҳамин гуна бозигароне ки соли гузашта дар ҷоми Осиё ва ҷоми ҷаҳон дар ҳайати наврасони то 17 сола буданд, ҳоло чанд футболбози дигар ҳам ҳастанд. Мустафо Ҳасанбеков махсусан капитани мунтахаби 17 солаҳои Тоҷикистон, дифоъгар ва Муҳаммад Назриев ҳамлагар дар ҳайати эҳтиётӣ ҳастанд. зарба ҷониби дарвозаи Истиқлол ва то аз дарвоза боло рафт. яке аз чунин бозигарони хуб бозам дар ҳайати Истиқлол ин Рамазон Бахталиев буд, немҳимоятгар ки воқеан дар оғози мавсим дар Лигаи Олӣ ҳамаро ҳайрон кард, таваҷҷӯҳи ҳамаро ба худ ҷалб кард ва дастаи Истиқлол намехост ки ин футболбози ҷавонро ба кадом як тими дигар равон кунад, аммо худи ӯ исрор кард ки мехоҳад таҷрибаи бештари бозӣ дошта бошад ва ӯ рафт ба дастаи Парвоз. дастае ки ҳоло бар муқобили Истиқлол бозӣ карда истодааст. пас аз 3 даври аввал ин бозигар ҳоло андак осеб дорад. ҳолати офсайд гуфта намешавад. пас ба Далер Шарипов зарба ва гол ва офсайд ниҳоят.
خلاصه در حیاتی دسته پرواز بختالیف بسیار بازی عالی داشت. اینجا افساید بود و حالا در دور سوم اگر خطا نکنم محاسب گرفت زانویش. معلوم نیست که چند مدت برایش لازم است که به میدان دوباره برگردد و فردا فکر میکنم پس از تشخیص معلوم خواهد شد. الکی دکتران سنجش‌ها را گذراندند و فقط نتیجه هایش فردا فکر میکنم معلوم خواهد گشت. در چهره رمضان بختالیف یکی از فوتبالبازان آینده دار دیده می شود، مخصوصا بازیگری که می تواند در هیئت منتخب تاجیکستان در مرکز میدان بازی منتخب ما را گردان کند. حالت گل چهارم دسته استقلال سنجیده می شود. احتمال نبودن افساید نیز وجود دارد. ما هم در برابر بازیگران و همچنین داور انتظار باقی میمونیم. قربان مراد شریفوف داور بازی امروز انتظار است که عبدالله دولتов از حجره ور به گوش او چی میگوید. احتمال نبودن افساید نیز وجود دارد. خب کارگردان میتواند در این حالت همان گل را به ما تکرارا نشان بدهد تا قرار نهایی برآوردن از طرف داوران ما تکرارا ببینیم آن گل را. اما نه، کارگردان ما نیز انتظار می شود قرار داور را. بله افساید گفته شد در نهایت. خود ویران کنی نباتی بازم فوتبال بازی دسته استقلال خود بازی را ویران کرد. محمد جان رحیموف این بار کرامت لوزوده و بازیگر دسته پرواز برای توپ مبارزه می بردن، اما در آن حالت محمد جان رحیموف خود بازی را ویران کرد. حالا اکنون باز یک ضربه دیگر جانب دروازه استقلال و ضربه کنجی. هفتمین ضربه کنجی دسته استقلال در بازی امروز. آنخرش اینجا ضربه کنجی دسته پرواز است. دومی ضربه کنجی پرواز و حالت خوفناک. بازم ضربه کنجی تکرارا با فایده دسته پرواز به میان می آید. امام علی احمد خان ارسال نوبتی در اجرای او و ضربه کنجی. حساب به جریمه‌گاه دروازه‌بان به پیش آمد و این حالت را برطرف کرد. امام علی احمد خان پاسی او به مرکز میدان. رقابت اندک شدت میگیرد و با صورت تیزتر ادامه می‌یابد. دو حق با توپ پاسی او تبریز اسلاموف اولین شده به توپ رسید.
اومالی احمدخان به خطا توپ را در اختیار دستش نگه داشت. ارسال نوبتی با خط هجوم رحیموف. صدرچون قربونوف دستش را به حمله برد. در این وضعیت حالا دقیقه 81 رقابت است که ادامه دارد. تا رفت وقت کمتر باقی مانده است در بازی دسته های استقلال و پرواز. ارسال به داخل جریمه گل و توپ در داخل دروازه، اما حالت افساید به قید گرفته می شود از نو و گلی زده بیلونک حالا بکار کرده شد در همین حالت. بازی ادامه می‌یابد. Не фали, Зика. Умница, умница. خسرو سرعت افزایی در مرکز میدان، پاسی تویروف جنوبی محمد جان رحیموف توپ از میدان بیرون گردید. دروازه‌بان با یک ضربه اکنون دوباره توپ را به بازی آورد و رقابت ادامه خواهد یافت. یادآور میشویم که در دور پنجم، حالا بیاید این حمله رو ببینیم، دو وقت توپ رو از دست داد، از جد از نزد پای خود دورتر سر داد توپ رو و این حمله با همین به پایان رسید. در دور پنجم دسته استقلال در سفر بر مقابل حاصلات باز میکند. اینجا رقابت برای جای اول است. حاصلات در این حال قوی ترین دسته در لیگ اولی مملکت دانسته می شود و این دسته
در دور آینده اکنون زیر رهبری شمس‌الدین قاسمов بر ضد استقلال بازی خواهد کرد در خانه خود و پرواز باشد در خوجند روز 17 اپریل دسته روشن کلوب رو قبول میکند. علیشیر جلیلوف در نزد توپ است. ضربه علیشیر و توپ در دست دروازه‌بان است. امامعلی احمدخان پاسیو و دوخ کرامتلو زاده اولین شده توپ رو گرفت. علیشیر جلیلوف ضربه در اجرای او از مسافه دور و ضربه زده علیشیر اندک از دروازه دورتر رفت. حالا برای علیشیر جلیلوف فرصتی بیشتری باز هم در کار است که این فوتبال باز برقرار کند بازی خوبی خود رو. در دست داور کارت زرد است و به کی نشان خواهد داد؟ نهایت ما نفهمیدیم که این کارت زرد به کی بود. به هر حال دوستان عزیز بعد از بازی‌های دور پنجم باشد رو که روزهای بازی‌های جام تاجیکستان فرا میرسد و سنه 21 و 22 اپریل بازی‌های جام تاجیکستان برگزار خواهند شد. بعدا در دور ششم در آخر ماه اپریل سنه 24 25 26 بسا بازی خود را برگزار میکنند. استقلال با خوجند یک زمان این بازی کلاسیکای فوتبالی تاجیک گفته میشد. کارت زرد به صادق جان قربانوف و پرواز باشد با حاصلات بازی خواهد کرد. صادق جان قربانوف خود بازی را ویران کرد و حتی خیلی سخت. Алиш, правее, право. Все, еще чуть. Все, так стоишь, Алиш, не двигаешься. Смотрите, дальняя, Таба, дальняя, внимательно. امامعلی احمدخان ارسالی و جریمه گاه. Не пали. تو رو در اختیار خود نگه داشتن نتوانستن بازیگران دسته پرواز. قبل از میرزاولی فضایت احتیاطی دسته پرواز با بازی آمده است و جای یوگنی بیدینکا و حمله دسته استقلال ضربه و خسرو طاهرов توپ رو به دروازه خالی روان کردن نتوانست در این وضعیت. صحنه تکرار رو انتظار میشویم که چگونه بود این حمله. باید ببینیم. بیلونوک ضربه زد دروازه‌بان برگرداند و در اولین رسش خسرو طاهرов بعد از بازگشت توپ ضربه زد و توپ از دروازه بلند رفت. امکانیت داشت خسرو طاهرов که در این رقابت گل خود رو به قید بگیرد بعد از اون که از هیئت ذخیروی به میدان آمد، اما در زدن گل حالا او موفق نشد. اوت با فایده پرواز. وقت با پایان میرسد اینجا. وقت اساسی رقابت
меҳрубон одилзода ба дарвозабон пас дод. Ҷалилов бозӣ давом меёбад. Низоми Истиқлол дар ҳуҷум 5 дақиқа илова мешавад ба қисми дуюм. Белонак офсайд. تو با بازی وارد شد و رقابت ادامه خواهد یافت. توپ از میدان زده بیرون کرده شد و علی جان کرامتلو زاده در این حالت توپ را از میدان زده بیرون کرد. توجه میکنیم با اولاتی به میان آمده. پرتو با جریمکو. در عملان بازیگر دسته پرواز. امکانیت حتی برای اجرای ضربه جانبی دروازه استقلال هست. خسرو در مرکز میدان باز داشته شد. خسرو طاهرов. محمدجان رحیمов. توپ را از دست داد او و دروازه‌بان بعد از نام توپ را گذراند. خیلی میلوا کرده دوباره لکه پاسی سر می شود. پارتو بازات. کرامتلو زاده توپ رو در میدان نگه داشت و فوتبالبازان استقلال آخرین تلاش‌های خود را در بازی امروز انجام میدهند. خسرو طاهرов گزارشی او را میبینیم. حمله را ادامه میدهد این بازیگر. از میان دو نفر دوباره خلاص شد و ضربه اما دروازه‌بان توپ را گرفت. Добре, зирсол навбати ӯ Билонак. Пас ба Муҳаммадҷон Раҳимов. Зарба дар иҷрою дарвозабон бо мушкилӣ, вале ба ҳар ҳол тӯбро баргардонд. خب در بازی امروزه داور میشویم که مسرور غفورов همچنین شریپов و منوچهر сафаров با زدن گل‌های دسته استقلال دست یافتند. البته امکان بود که حساب 3-0 دیده باز هم بزرگتر شود.
یکی از آخرین حمله‌های دسته میزبان محمدجان رحیمов. تبریز ضربه با پای چپ در اجرای او و توپ در دست دروازه‌بان پرواز است. با همین صدا که داور مرکز بلند گردید و بازی بین دسته‌های استقلال و پرواز در ورزشگاه مرکزی شهر دوشنبه با حساب 3-0 به فایده دسته استقلال تمام شد. خوب تبریک میگویم دسته استقلال را و مخلصان این دسته را با این غلبه و در دورهای آینده بازی‌های بعدی دسته ها را انتظار میشویم. این امیدین احمدزاد با جمع همکاران تکنیکی هم اینجا این گزارش را ما برای شما پیشنهاد کردیم. تا دیدارهای دیگر سربلند و موفق باشید. خیر.